پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. اڪن، يشوع، ست باب، زمانو شاگردي وارو، چالان. زمانو شاگردي وارو، حصو ٽيون، چالان. خوشي ملهائي وئي هٿيارن سان نه، پر خدا شهر جي ديوارن کي ڪيرايو، جڏهن انهن نرسنگا وڄايا. اسرائيلين سان گڏ خدا هو، انهي ڪري هو جلد ئي سڄي علائقي کي فتح ڪري وٺندا هئا. جنگ جيتڻ وارن خوشي ملهائي، پر هڪ ماڻهو خاموشي سان پنهنجي تنبو ۾ لڪي ويٺو هو، بلڪل ائين ئي جيئن ڪو ٽريفڪ جي قانونن کي ٽوڙيندڙ. ڄاڻي ڪري خدا جي نشاني چوري نه ڪر جي خلاف ورزي ڪري رهيو هجي. ڊپ نه ڪر، هي شهر تنهنجو آهي، پر تون منهنجي حڪمن کي مڃ. لوٽ جي مال مان ڪوبه پنهنجي لاء ڪجهه نه وٺين. خدا هميشه جڏهن ڪو حڪم ڏئي ٿو ته ان کي پورو ڪرائي ٿو، پر اڪن هن جي ڳالهه کي گهڻي سنجيدگيء سان نه ورتو. هي مون کي يرو شهر جي لوٽ جي مال ۾ ڇا نظر اچي رهيو آهي؟ بابل جي هڪ قيمتي چادر، سون ۽ چاندي. مان هي ائين نه ٿو ڇڏي سگهان. ڪو به ڏسي نه رهيو آهي. کڻي وٺان ٿو. ڪي به ريڍارن هن جي اها حرڪت نه ڏٺي، پر خدا جي ڪئميري سڀ ڪجهه ڏسي ورتو. خدا جي اک اڪن کي ڏسي رهي هئي، ايتري قدر جو جڏهن هن پنهنجي تنبو ۾ سڄو خزانو لڪايو ۽ هاڻي اڳيون شهر فتح ڪرڻو هو. جاسوس سٺي خبر کڻي آيا. يشوع، هي هڪ ننڍو شهر آهي. 3000 فوجي ان کي آساني سان هارائي سگهن ٿا. پر هو پاڻ هارجي واپس آيا ۽ جڏهن هو شهر کان پري ڀڄي رهيا هئا ته انهن جا 36 ماڻهو به مارجي ويا. يشوع خدا جي اڳيان رويو. اي خداوند، هي ڇو ٿيو؟ تو اسان جي مدد ڇو نه ڪئي؟ خدا هن جي سوال جو جواب ڏنو. تون غلط آهين. ڪنهن چوري ڪئي آهي؟ پهرين هن کي حل ڪر، پوء مان توهان جي مدد ڪندس. پوء سڀ ڪجهه ظاهر ٿي ويو. اڪن پنهنجي غلطي قبول ڪئي. هڪ ماڻهو گناهه ڪيو ۽ باقي سڀني کي به مشڪلاتن جو منهن ڏسڻو پيو. ائين ئي اڪثر ٿيندو آهي. جيئن ڪو ڳاڙهي بتي ڏسندي به گاڏي هلائيندو رهي ٿو ۽ ڪنهن کي ٽڪر هڻي ٿو ۽ ان کي به ماري ڇڏي ٿو. ٽريفڪ قانونن کي ٽوڙيندڙ کي جرمانو ادا ڪرڻو پوندو آهي پر اسان خدا کي جرمانو ادا نه ٿا ڪري سگهون. هو انصاف ڪندڙ خدا انهن ماڻهن کي موت جي حوالي ڪري ٿو جيڪي ان جي حڪمن کي نه ٿا مڃن. اڪن کي به پٿر هڻي هڻي هڪ ويران وادي ۾ ماري ڇڏيو. هاڻي ڌيان سان ٻڌو. انصاف ڪندڙ خدا محبت جو خدا آهي. جيڪو سزا مون کي ۽ توهان کي ملڻ گهرجي ها، ان جو جرمانو يسوع ادا ڪري ڇڏيو، جڏهن هن صليب تي جان ڏني. جيڪڏهن توهان جو يسوع تي ايمان آهي، جيڪي توهان جي خاطر مريو ۽ وري جي اٿيو، ته خدا توهان جو چالان ڦاڙي اڇلائي ڇڏيندو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.